شفاء لروحي وحبل المتين، ورحمة قلبي وحصن الحصين. شفاء لروحي وحبل المتين، ورحمة قلبي وحصن الحصين. وأمن حياتي وخير الدليل، إذا تهت يوما مع الحائرين. فقرآننا هدينا والحبور، وبشر يسلي الفؤاد الحزين. وفي الليل عند احتلاك الظلام، سيبزغ منه الضياء المبين. الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأصلي وأسلم على نبينا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين. أما بعد، ولي وحنك نحجرنا سورة فاطر وعن نغسر دنبيسي إنو إلهي سبحانه وتعالى أطل مامي داتكو إني سعضان أرلغنا أيكو سعضان oo ay soo fiiriyaan sida ay ahaatay kuwii ayaga ka horeeyay ciribtooda. Waxay ahaayeen buu yiri ilaahay kuwa ka kakan oo ka daran xagga xoogga. May noqon kuwa ilaahay maaha mid cajis gelin kara shay oo samaawaadkii arladaba ahaaday. Ilaahay waa alla caliiman qadiiran, cilmi badan awoodna leh subxaana watacaala. Ee walow yu'aakhidu allaahu, hadduu ilaahay qaban lahaa annaasa dadka bimaa kasabuu, wixii ay kasbadeen oo xumaana hadduu isla markii ii durbadiiba ku qaban lahaa, maa taraka, ugama tageen calaa dahrihaa, arlada dusheeda ilaahay ugama tegi lahayn min daabbatin daabat, wax tukubaaya oo lagu dhaafi lahaa ma jiro. Walaakin yuakhiruhum, laakiin waa akhira ilaa subxaana watacaala. Ilaahay waa dibdhigayaa oo ilaa ajalin, ajal intii ka ah buu u dibdhigaa musaman ee la madaleeyey ama la magacaabay. Fa idaa jaa haddii uu yimaada ajaluhum ajashooda, waqtigoodii madashoodii xilligooda haddii la gaarana, fa ina allaaha ilaahay kaana, wuxuu ahaaday bicibaadihi addoommadiisa basiiran, kii arka subxaana watacaala. Ilaahay addoommadiisa waa arkayaa waana ujeedaa, wax fakanayaa malaha xilligii la qaban lahaa haddii la gaaro. Aayaddu waxay tilmaamaysaa xilmiga weyn iyo dulqaadka weyn ee ilaahay subxaana watacaala addoommadiisa uu u sameeyo. Dadka kuma soo dedejiyo cuquubada, ilaahay dadka dhibkii cadaabka kuma soo dedejiyo. Walow yucajilu allaah, hadduu ilaahay kusoo dedejin lahaa dadka waxyaabihii ay kasbadeen sida aayad kale ay tilmaantay, dhammaantood waa la cadaabi lahaa, dhammaantood ciqaab ayaa mari lahaa, dhammaantood maanta adduunku maysan joogi lahayn. Sidaa darteed baa xilmiga iyo dulqaadka ilaahay baa lagu negyahay. Xilmiga iyo dulqaadka ilaahay baa markaa lagu joogaa. Walow yucajilu allaahu linnaasi shari isticjaalahum bilkhayri laqudiya ilayhim ajaluhum. Qur-aankii noogu imaan doontaa, ilaahay haddii dadka uu sharta u soo dedejin lahaa sida khayrka loogu soo dedejiyo, waa la xukmin lahaa ajashooda. Fanadaru alladiina laa yarjuuna liqaa'ana fii tugyaanihim yacmahuun. Saasuu ilaahay tilmaamayaa subxaana watacaala. Idan walow yu'aakhidu allaahu, hadduu ilaahay qaban lahaa, walow haddii yu'aakhidu allaahu ilaahay annaasa dadka bimaa kasabuu, wixii ay kasbadeen isla markii uu ku qaban lahaa cadaabkii, iyo waxay kasbadeen abaalgudkiisii, xumaantii ay galeen abaalgudkeeda, bimaa kasabuu, maa taraka calaa dahriha min daabatin, arladaa korkeeda wax daabaa oo looga tegi lahaa ma jirin. Dhammaan waqtigan waa la baabi'i lahaa, laakiin ilaahay dulqaadkiisii xilmigiisa lagu mutaystay in la joogo. Walaakin yuakhiruhum, ilaahay waa akhiraya subxaana watacaala ilaa ajalin musama, ilaa waqti la magacaabay laga gaara ayuu ilaahay qofka u sugayaa madashiisa oo aan la gaarin. Xataa hadduu xumaan sameeyo, uu ilaahay caasiyo,
أديد الله أديده لجوس الدجين مايو إلهي سبحانه وتعالى قفك أنت ولوسي كاذنيا أمو اسكت وبكينا أمو إلهي أسر رجوعا أمو حمانتي وحيابه كلا أو قريكس واللابتا أنت فرصد با مركا الله سينا إسلام مركينا إلهي ما قبانا يا سبحانه وتعالى سادر تدبو حديثك أها أحد أذنك إذنك متأه يوسن تمنين إنو قيريو ذا أما أولينتو قفك هدو قف حنية هينا لغيابي عمري قاد دير إنو توبة إلهي وافجيو وخيري وناك سميستو هدو ننفي عن يهينا لغيابي إنو فعنان تيسي عمل كيسي وناكسان أو بضيو سادر تدو إلهي تلماما يادتك هدي وحي أي كسبانين لغو قبل لها أدوك إنان داب اللوغة تغين وحصا عنا يو لغتقي لها مجيرو بني آدم إقل دم الله دافي لها ملها لكن الله وحو أو أخيرا أو أغدب دقا إلا وقتك إلا مغا عابي لغا جارو فإذا جاء أجلهم أجشوذو هدو يماذا أما ايتماذان إلهي وقبانا يا ويفا إن الله إلهي كان وحو أهذي بعباده أدو مدي صبصيرا كي مركا أركا سبحانه وتعالى سورة ياسين ياسين سورة ديدو وسورة مكية أيضا سورة ده مكة كسو دقي كمتي انتي نبيغا أوجوغي مغالة مكة وعي آدي أدوغا هدلي جانب كعقيدة إله جريتان كيس سبحانه وتعالى آية واوين أو فربضا أو أرلضنا لك تصي شمسة أمركا إي وحيا بفر الضمان أو مركا كلمت آ إي وحكا تلمامي دونتا بعثيق إي إس صبحينتا سيدتك الله كلا أرى المرين دونو أصحاب الجنة إي وحي هلي دونان وحي إلهي ديدة إي عذاب كي مركا لوغو تلقلي وحبي كتلمامي دونتا سورة ذها مكا انت بدن قرآن كمعجز نمديسة إي قيمها أوليه إي وحكا تلمامانو أيضنا وي لمتهي سيدوك نمعوين فربضان او واوين بيكسو قتمي دونتا سوردا او اي كمتهي نمعولي ذا الهي نسيه سبحانه وتعالى اي سيدا مركا اي نوغدو ليسيهين وحيابها قيدها اي عقارن الهي دبكا نوغدقى سبحانه وتعالى انتا سو نمبا وحلقت المامي دونا اي التبردر ذا اي ليهين اصنام تلعابدو او الهي اوليه دونا سبحانه وتعالى لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون وبعيدا اي ايهين ورديا افلقادر اي نبيك كهيا صلى الله عليه وسلم قالضا انو سن وحبك كمرقون وي الهي باك لحساب تمدونا فلا يحزنك قولهم انا نعلم ما يصرون وما يعلنون والله قول حساب تمدونا مركه مرقون رسولك الله وحيابا فربضان او نوعاس اي ادي اصورد اقهر لدونتا بسم الله الرحمن الرحيم ياسين يا ياسين إلهي با يقان مرادك كبت لبضا حرف والقرآن قرآن كي وانكو دارتي الحكيم حكمة أصاحب كأها قرآن كي حكيم كهابا حكيم كهابا كو دارتو يري إلهي إنك أذيك رسولك الله لمن المرسلين مرسلين تمتك مد أهاتهي أذيك مرسلين تأياتك مدهي وكو لصدري على صراط جد شيبت كتاغنت هي ودضا سو مستقيم من توصن ودا مستقيم اه او توصن كي كتاغن بعد مركا تهي رسولك الهي يا ياسين حروف فربضان او ان سو مرني يكو كلا او نو ديمان اي مركا واخ كتلماما اي لميت هي حروفها اللي راه ذا قران كمعجز نمدي ستلمامي سي كميت هي جني يا انسيو haddaad isku tagtaan ba quraanka noogu iimaan doona inaad la timaadaan quraankan oo kala ah ma la iimaan kartaan walaw qaarkiin qaarka kalbaha u kaalmeeye arabatihin muhammad babel abuurtay ba dhahdeen asaga quraankan la yimid ba dhahdeen asaga jeebkiisi kala yimid iyo yasiin waad garan weeseen wax loola jeedo noon baad aqoon weeseen alif lam mim ba sin mim ba sin alif lam mim ra قاف والقرآن المجيد يوحيا بها الله متكا أياد لا إيمان لا ذهين شعراتي ساد أنت شاقان إيسان فصحاتي إنو ضد عربي آد أغسى الرياتيهين هدان قرآن كمعجز نمديسا ما لا إيمان كرتين إذن قرآن كإنو عجز يهي أو مدى اللقو عجز قلينا يو يو إلهي قرآن كو كتل ماما يا ياسين لبضا حرف إيا إذا إياسين كإلهي باكو علم بضن مراد كو كوتو والقرآن قرآن كيبان كو دارتي الحكيمي
حكيم كأها قرآن كوا قرآن حكمة الصاحب آه قرآن كوا قرآن حكيم آه أسجل لفتي إيسا حكيم أهو وحكى لحكمية وحكى لصارة حكمة أكو هدلا وح أكو هدلا يطلب شيء توصن إيه إنك أذيب لمن المرسلين مرسلين تكو كمت أه آياتهاي مرسلين تلسودير جري أو دنبات كمت تهي dabciigaaga iyo sida aad ku socoto kama duwane rusushii hore sida loo soo diri jiray waata quraankan ku soo marnay qul ma kuntu bid'an min ar-rusul mihi dhe aniga bid'i iyo mid rususha lagu bilowday ee rusul baa iga horeen jirtay ma yuqalu laka illa ma qad qila lir-rusul min qablika lagu oran maayo illa wixii loo yiri rusushii adiga horeysay ma ahane wal qur'an al-hakim إنك أذيك رسولك الله لمن المرسلين مرسلين تا آيات كمتهاي رسوشي إلهي سودير جري مت كمدا آياته على صراط جدوشي بات كتاقنتهاي صراط كاسو مستقيم من اي توسن صراط مستقيم أه إي جد توسن كركي آياته رسولك إلهي إلهي سبحانه وتعالى آياك صاري أوكو قدوي ودد مستقيم كأه ودا توصل او خير بدن او مستقيمة كنت اجدت ايوان صومر فاستمسك بالذي اوحي اليك انك على صراط مستقيم قبط سي رسولك الله اما اذيقو بقب سو وحلقو وحيونا يا قرآن كا حقاقا وحلو سو وحيونا يا رسولك الهي وقبط سي فاستمسك بالذي مك اوحي اليك لو وحيونا يا حقاقا ويا انك اذيقو على صراط وددشيد باد كتاغنتهي مستقيم الامركا توصن تاسان قرآن كمركا كسو مرني سادرتد بو الهي امر قاتي كعيا رسولكو انو ودد مستقيم كتاغن يهي ودد مستقيم اه ايو كتاغن يهي وات قرآن كآيت كالاو كت المامي الى سبحانه وتعالى اساقو تلمامي وانك لتهدي الى صراط مستقيم بدك وحد كهنونيني ساجدك مستقيم كآ مرك إنك أذيق لمن المرسلين على صراط جد كركيبة كتاقنت هي مستقيم إيتوصا تنزيل العزيز قرآن كان نوا تنزيل ودجين لقسو ودجي العزيز الله عزيز كحكي حقي الرحيم لأن حريص تبضا قرآن كان وتنزيل لسو ودجي تنزيل العزيز والله عزيز كدجين تيسا الرحيم لأن حريص تبضا الله نحرست بدل إن حرست الصاحب كاد جنتي سأيي أهاتيب يري إلى سبحانه وتعالى حال الضوحي تلمامي سأقرآنك ملك الإنسان كإيمان إنسان ملك لك إيمان إلهي حقي سأكيمد مركاسو إلهي تلمام يا سبحانه وتعالى إن ضدك أي أغاذان قرآن كان إنو كيمد إلهي حقي تنزيل العزيز الله عزيز كتنزيل كيسي دجنتي سوى يا قرآن كان الرحيم إن حريست بضم عزيز يا الرحيم مرك اللي يري إلهي وغالب يا أيه وعزيز حبنا وأن حريس بدن يا قرآن كبعدما حق سلذين كغسو دجي حكم كي وحيابها كجرة وحي ذنك إذن إبا يمأها بعدما إلهي نحريس بدن يا لتنذر إن الدكتبة لقوغسو دجي قوما قوم ما أنذر أن لدين آباؤهم أبيالكود فهم أيغون غافلون غافلين أين غافلين أهو مركة إلو سنو غفلئي إلو كجرا كوا إلى المركة الدكتور وات إلهي أنقصو مرني قرآن كو نوغصو الشيق قرآن كو وانسود جيني أو وانكو وحيوني لتنذر أم القرى ومن حولها إلى الدكتور أم القرى أم كاء إي وحقار كذا أحاضي وعلى الله واحد درف يالك إذا أهاضي إلى المركة أدكتو أيام كوكوس أدجين لتنذر قوما قوم كاسو ما أنذر أنا لدين آباؤهم أبيالكود أو فهم غافلون أيونا غافلين كأهو حقي أجين أمركة جيرين لقد حق القول قولك إنو كدبو بي أي حقيقة على أكثرهم بدل كود الدشي فهم أيقو لا يؤمنون رمين مايان حقي أي كركو ذا طبق النقض قولك لا أمل أن أها إن جهنم اللبوح دونه لقد حقيقة حق القول أما لقد حق وحا كدبو بي أما وحا حق نقضي لقد حق القول قولك إنو حق النقضي أو كدبو بي أي حقيقة على أكثرهم بدن كو ذا دشي
فهم أجغوا لا يؤمنون إذا رمين ما يعني هذه قولك أو كدبوبي أو أه إن جهنم اللبوحين دونه وإلهي تلمامي سبحانه وتعالى حالضا إذا رمين ما يعني إذا حق قاضا ما يعني سكستو وحلوغو تلمام مفولين أيان حالدو دوساسي مركا أهانيسا إنا أنغو جعلنا وان يالني في أعناقهم قورهو ذا أغلالا حرقوا وين فهي حرقها سو إلى الأذقان مضح مركا لوغا سو حري أيا إلا أذقان تأي قركا لكيني مركا ضد قفل حري وحرقا لغو سو حري إلا قركا لغو حري وانتنا عنو حسن كرم بين نقذين فهم أيغو مقمحون وكوة تاغن مقمحين ويو دنعنا ما إيلايان دنعنا أمجي سنايان حدي أي أهان لهايين ضد حق دونا يالعا دنع يضا أي فيرفيرين لهايين حق رارابين لهايين لكن سيسان حق الربين حقنا أدونين باو حالغا ديغي ضد أعناق دو دي لقمهود إلا قركا حارق لغو حيري أو إنتا كبعد هوري ميهي ميلك الأنفيريني بعضك يحمان تي كل سعداء بي أجيدا فهم مقمحون وكو كتاقا حال ضع إن أنا جعلنا وان يلني في أعناقهم أعناق ذو ذي لقمه ذا أمقوره ذا أيان أغلالا حرق يلني فهي كاسو إلى الأذقان إمان يسو قاري إلا قررك فهم أيو مقمحون وكو تاقا سيدا حارق اللوغو حري كتا غنيهين وباطل كي اي اركان بي كسعدان معناها اني كسولاتان اما حق ميل اي كو اركان اما اي حق رابيان مصامينا يان وجعلنا وحان يلني من بين ايديهم هرتو ذنا سدا تيت ومن خلفهم قداشو ذا سدا حجاب اما تيت فاغشيناهم وان انضطرني او فهم ايقو لا يبصرون اكي ما ينبو الى سبحانه وتعالى وحي أركيان أو أي أجيدان مجيرو وحالا سيد الماما يا سيد أي حق أديدين وأي باطل كأقود حجيران ومر والبحق إي الدين تي أدن عمرايان تاسو إله الماما سبحانه وتعالى أيضا حالا دا أي جرتبو إله يري إنا جعلنا في أعناقهم وان يلني قوره ذا أغلالا حرق فهي إلى الأذقان كاسو إلا قركسو قارة أو كحرين هاي فهم مقمحونة حال أيين كو مركز سيدا كو تاغن معنا باطل كي بي كو تاغن يهين سيدا ننكا صال لو حري او هري ميهي ميلك لأوسن أمي العسنين او نا او تاغن يهي وجعلنا وحان يلني من بين أيديهم هرتو ذا سدا أما سدا أيان يلني حجاب واتت أيغا إي حقا كلا تيدا ومن خلفهم قداشو ذا سدا أما سدا أيانو يلني وحقا إي أيغا كلا تيدا فأغشيناهم وان دبولني أرقودي أيان دبولنا وان اندترني فأغشيناهم وان أرق دبولني فهم أيقو لا يبصرون وحب أرك مايان وسواء وحا جنجن أهو اسكمد أه عليهم كركودا أأنظرتهم أدكتيا أم أمسا لم تنذرهم أدقنا لا يؤمنون من رمينيا هذه لودقو إي هدان لودقين با رمين ما ينبوير إلى سبحانه وتعالى وإسكو ميدو وإسكو جنجن وحي لمدت هاي سيدة إلهي تلمامي أما أيغا لفتقو ذا سيدة إلهي نوغا قبري أي دهين سواء علينا أو وعدتا أم لم تكن من الواعدين وإسكو كايمت هدين نوعدسان إي هدادا نوعدين لبضرا تاسي قرتين سيدة إلهي تلمامي سبحانه وتعالى إسكو ميد بينوتا هاي ووحا إسكو ميدا هدادا نوعدسان إيه داد نجاء مستان لبضا أسكم مت إن المركان هاي سواء علينا أو عضك هداد نوعد س أم لم تكن من الواعدين أم أب نجاء مستد نوعدين أسكم مت بنهاية تير هذين سوى كلبوا إلهي وإن تدعوهم إلى الهدى هداد هنون أقوى عضو لا يتبعوكم إذن سراع مايا وإن تدعوهم هداد أقوى يرتان إلى الهدى لا يتبعوكم سواء عليكم واسكم أدعوتموهم أم أنتم صامتون هذا يرتان إي هذا كأمستان اسكم ويبودا إلى سبحانه وتعالى حق هذه الله يرى مصر راعيان إذا وسواء عليهم أأنظرتهم أم لم تنذرهم لا يؤمنون مروا مينيان وعلمت سورة البقرة سيدي الله قلت المامي سبحانه وتعالى إن الذين كفروا
سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. كافرين توأسكم إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أدقت يا رسولك الله أم لم تنذرهم أدقنا أدك أمستع لا يؤمنون مر مينيا. ويختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. قلبك إلهك ختمي سبحانه وتعالى قلوبت الله قدب ولي ختم الله على قلوبهم وعلى سمعهم إيه مقل كوذبا وعلى أبصارهم غشاوة أرقودنا الضبول باهاضي ولهم عذاب عظيم. إذا طابوا إلهي نوت الماما يا وسواء وحا اسكمت أه عليهم كوا كلمة قولك كركوذ كدبوذي وأن رميني اي حرقها انت قبضة اللوغة حيري اعناقضة إلا قركة اي سيتاقن بادلك كسعضة هرتو ذا اي قداشو ذا اي ايجي حقنا تيرلا ديجي لا اركتيري ارقا سو حق اي سنكو اركينين واسكو مدبو يري إلهي وصواء عليهم وحا اسكو مدأه انذرتهم ادكتيا ام لم تنذرهم ام ادقنابا لا يؤمنون مر مينيان يو أدقى يا مركة رسولك وقاضنا يا إنما تنذر وحاد أدقى يساء ونذى ذي دقنين تاذوي أنفعي سامن اتبع الذكرى وقفك وعدك ونظر راعا وخشي الرحمن رحمن كان كعب صدي بالغيب أصدق أو غيب إلهي أن لأركم قفك كعب صدي فبشره أقب بشاريك بمغفرة دم بضاف إيه وأجر أجر إيه أبل قد كاسو كريم ونكسن أبل قد كريم أه أغب بشاري رسولك الله إنك لمضى أهاني وحوى نقاته إنما تنذر وحا كوى نقاته كوى عذومه إنما تنذر وحا دكتين ذا إيوان ذا ذقاته كو انتفاعا وحا أنبات أدقي سأذيك كوى ما هاني أو دكتان كاقو أنفعيا من اتبع الذكرى خفك ذكرك الراعة ذكرك إيا وعذك إيا وانضا إيا الدينك إيا حق وحقفك الراعة كابا كوا نقات وعذك إيا كاسادنا أدقيسا وخشي الرحمن رحمن كان كعب صدي بالغيب غيب حال أويهي فبشره وقب بشاريكا بمغفرة عفن إيا دنبداف قلبك إيا دنبيالك كدعبعا إلهي أكسامحه إيا وأجر كريم أجر كريم أهو مركا ونفسا إنا أنظر نحن أنجا نحيي نولينا الموتى وحدنتي ونكتب وانقرينا ما قدموا وحي أيهر مرصدين وآثارهم رادت كودنا وان أقرينا راد كستا واي خير كصميان واي مساجد كو آذان واي دين الله كو دفاعان واي كو آذان دعو إلى الله وان أقرينا وكل شيء شيء كستنا أحصيناه وحنك كبن كحفظني في إمام مبين كتاب عدو يلي سبحانه وتعالى إمام إيه كتاب مبين أهو عد أي شيء كستمركا كو حفظني وحوالبا كتاب وكو قرنيهي شيء والبا إله وكو كتابي سبحانه وتعالى وعكما قننا مركا مجرى إنما إنك لما هن تنذر وديقي صار رسولك إلهي ودقنين تاذا وحاقات أو كوا نقاط كوا نوب كوا عذوبة ومن اتبع الذكرى وفك ذكرك الراعي أو وخشي كعب صدي الرحمن الله نحرست بذن بالغيب غيب أصغو أهن ولقي أركن فبشره أقب شاريك بمغفرة دم بداف أقب شاري إيه وأجر أجر أجر كاسو كريم ونكسا إنا أنغو نحن أنغا نحيي نولينا الموتى وحد انتي موتى لمتي أيان هيكوي مركا نوليا ونكتبو وانقرينا ما قدموا وحي أي هرمر صدين وحلال وحي أي هرمر صدين أو قيرا داتكوان صومرني ما قدمت وأخرت وحي هرمر صدين إي وحي ديبك صدين قدمك إنت بضن وحلال قلت الماما وحي قفك قيامة أصي هرمر صدين وحلال وحي صدق جاري ومركا بحصدين وحلال وحي فعناني مركو دنت أهلي لها ما قدموا وآثارهم رادتكو دنوان أقرينا رادك أي خيرك كسمينا يان غير بني سالما ايا وحا سو غاري ميل قوف اه او مساجدك نبيغ اكتيسا اني خالي نقطي وحي دمعين با ليري اني سو غوران او ميش اي سو دغان ميل مساجدك ودو رسولك مقلي صلى الله عليه وسلم يا بني سالما
دياركم بويري ميلهين الدجنادة تكتب آثاركم ردكن والدين قرياي صاد مساجد فكتهين المسجد كوغا فكتهين طلابك استو أتصو قاعدان والدين قرياي ميشين الدجنادة وحبا يوصن إذن وحبا هاستهين مساجد كأسو دوادة نين وحا جير جريبا ليري حلقي صحابة أم حلقي نبيا نين كمساجد قريقي صفقا مجرين أسا أغو مساجد ديرا حدنا وليقي صلاة مقفين باليري حدنا إن الله إنت مساجد كتو كنيسة أسا أغو فوق منزل كود دقيني هاي دكي قاربا دهين لو اشتريت حمارا ضمير ماد قدتت وابوس كمانتا باور ماد قدتت لغو دهو الجمعة كتكتلي way wadamada qaar kamida ila inaad gaari wadata maahane ma ku suura galaayo ina suuqana ka adeegato inaad bayt alla masajid tagto inaad qudbaha leesho qudbada tagto xaaladaha soo dhan baa daruuriyadku kamid noqday baabuurka saadartid bay ninkaanu booskii baabuurku u joogay waxay dhahayn maad ximaar iibsatid oo aad ka kortid mugdiga habeenkii waa salaadda subax cishaaye magribka iyo kuleelka bacaadka waa duurkii casirke ما جعلبو يري إيمانا فرح قلينيسو إن قريقيقا أو أهاد قرب المسجد مسايد كدواد كيسا ويا وحان جعلهاي راد كيقا مركان قريقا كسو أبحو والمساجد كأسو صعدة إلا يقرو إيو رجوعي إلى أهلي حتى مركان إنت المساجد كبحو وان سلادة كدو وان الرجوع عيون النقونا يأهل كيقا راد كي تلابر عقل كتلقا يحتا إلا يقران جعلهاي رسول الله شيخ صلى الله عليه وسلم انت تهبوي أسقناتي بويري ونكتبو وانقرينا ما قدموا وحي أيهر مرصدين إيا وآثارهم رادت كوذبا راد كستا أي خير أقاضان إيا طلاوك كستا ونقرينا وكل شيء شيء كستان أحصيناه وحانكو كوبني وانكو حفظيني في إمام كتاب قدهيسا مبين ee markaad imaam mubiin ah ayaanu markaa ku xifdinay oo markaa aanu ku koobnay qisay baan loo tilmaami doonaa wadhrib lahum mathalan ashaab alqaryati id jaaha almursalun taaso sheegi doonta daacwada wanaaga ay leedahay iyo sida ilaahi subhanahu wa ta'ala qofku ugu liibaasiyo qofka daaciga ahna sifaadkii tilmaamaha markaa lagu yaqaano qisay ayaa waxna loo tilmaami doonaa هذه ربي إذن ولو يؤاخذ الله هدو إلهي قبل لها الناس ضدك بما أكو قبل لها كسبوا أي كسبذين ما ترك وقمتك لهين على ظهرها ظهر الأرض أو أرلاد الأبر كذا يكر كذا من دابة وحدة بقى ووحص عذا ولكن يؤخرهم لكن إلهي وآخرا ودبلغا إلى أجل أجل انتكاب ودبلغا مصمن إلا مقعابي فإذا جاء هديء يماذا أجلهم أجشودنا فإن الله إلهي كان وحو أهذي بعباده أدو مذي صبصيرك مركا أركايا بسم الله الرحمن الرحيم ياسين يا ياسين إلهي باكو علم بدن والقرآن الحكيم قرآنك حكيم كاوان قرب عرطيب يري إلهي إنك أذيك رسولك الله لمن المرسلين مرسلين تأيات كمتهي والله صادر رسوشي أها إلا سودير جري متك من آياتها على صراط جد كركين واد كتاقنتها مستقيم من آتوسا تنزيل العزيز الله عزيز كاد جنتي سوى قرآن كان الرحيم إن حرست بضن لتنذر إن الدكتال لغو قسود جي قوما قوم قوم كاسو ما أنذر آنا لودقين آباؤهم أبيالكود فهم أيغون غافلون غافلين أهو مركا إلو سلقد حق القول وحا حقيقة إنو كدبو بي قولكي على أكثرهم بدل كود الدشوي فهم أيقو لا يؤمنون الرومين مايان إن أنه جعلنا وان يلني في أعناقهم لقمهود يقورهود أغلالا كتين رأم حرقوا وين فهي كاسو إلى الأذقان إلا قركسو قاري فهم مقمحون وكوتا مركا وجعلنا وان يلني من بين أيديهم هرتود سد الحجاب إيتات ومن خلفهم قداشو ذنا صدن تات إي حجاب أيان يالني هرتو ذنا حقي يالي أركي مايان قدالنا انت أصول نغضان أركي مايان فأغشيناهم واندبولني اندهو ذي وفهم أيقو لا يبصرون وحبا أركي مايان بو يري إلهي وصواء وحا اسكو متأه عليهم كركوضا أأنظرتهم ودكتيا
أم لم تنذرهم أدقنا لا يؤمنون مر من أيام هدي لو دقو إي هدا لو دقنبا مر من أيام واسكمت إنما تنذروا وحد أدقي أن رسولك الله من اتبع الذكر قد كذكر الراعة معناه تجنين تاذا يوانين تاذا يمر الله لمركز انذار بحس وحا انفع يقاطع من اتبع الذكر وقف كذكر جي وعد جي ونبي قرآن كي دين كراعة وخشي كعب صر الرحمن الله الرحمن كبالغيب أصغو غيب أهو علم فبشره وقب شاري بمغفرة دم بضاف إيو أجر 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 كاسو كريم مركا في عن أما ونفسن إنا أنبو إنا نحن أنجا نحيي نولينا الموتى وحدنتا وحدنتا أنجا نولينا ونكتب وانقرينا ما قدموا وحي هر مرصدين ضدكي وآثارهم رادت كودا أي خيرك كل الصعبين والله كتابين يا سي خير إي وناك أقو قاران قيامها كي شر الصعبين والله قرى أساقنا مركاسا لغا أبل قوديا وكل شيء شيء كستنا أحصيناه وحانو كحفظيني أنكو كوبني في إمام إمام قديهيسا مبين إي مركا عد إمام مبين أيانو كوكوبني بوضاهي إله سبحانه وتعالى أو كتاب أيانو كوكوبني كتاب كاسان شي كستمركا أو قرني وحكم مغنانا يا أمكا إلا يا يمركا مجرو سادر تدبا أمضا وحا إنبدا لغو قبابينيا إني خيرك وناغ كد ذالان إمام كواصورة قال كتاب كاسان لولجي ذا قرآن كأيانو كيني دونا يوم ندعو كل أناس بإمامهم ومالين ضد كستلوغ وعيو كتاب كودا فمن أوتي كتابه بيمينه خفك قعنت مدي تلقصينا فأولئك يقرؤون كتابهم كتاب كودا أخر سنيا ولا يظلمون فطيلا فطيلنا لغا نسقى من مايو ومن كان في هذه أعمى خفك أدون كان إن طولك نغضا كو أرق بيلا حق أركي واي واي فهو في الآخرة أعمى وأضل السبيل سبيل إي وضرع أيغا أغد مدبضن بوير إلهي وكل شيء شيء كست أحصيناه وحانو كحف لمن كقرني في إمام إمام قده مبين إمركاعة وكتاب بحذي وضرب لهم مثلا أصحاب القرية اللي جاء المرسلون وبالله التوفيق والله سبحانه وتعالى أعلم.